یوتیوب می اگر سی کنی، خب؟ چرا؟ اتفاقا که ما زیادم دنبال کننده تیم، در چیزای تو، شعرهای تو هم خوب میشنوم، علاقمند هست. یعنی خودت مر شناخته بودی دیگه؟ او سوالی که در وطن داره، غروری که آدم در وطن داره، در کشوری مردم، در هر جایی که باشی، او غرور دیگه غرورت میشکنه. میشکنه کاملا. پایین میشه هر کجا باشی. بله. د کور والا څخه تا جګړه کړې دي؟ څه کیسې دي چې داسې ناراض ناراض معلومیږي؟ دا شه د کور والا شه بس نشم تله پړه چینی. بیا نه ځې کور ته؟ ولې؟ بس دلته. چی حاجت خواستی زیارت؟ والا حاجت ها زیاده که یعنی که افغانستان آرامی شوه، ما در یک صلح آرامش زندگی کنی، از مهاجرت بر شوی. کسی داری در میرامور که تو رو خیلی دوست داشته باشه؟ چرا، مادرم، پدرم، فامیلام همه. چطوری تو استایل دایکندی والا مثل وطنی زده، ایره ایرانیا بس آزار نمیده؟ دلتنگ شدی نه؟ آره، معلومه، 100%. همونایی که مهاجر همش دلتنگ وطنشه واقعا. خب دوستای عزیز، ما هم رسیدم در شار قم، به اصطلاح دوستان ایرانی که قم. دیگه مریم بخیر یک روز بعد در زیارت و این شار قم تازه رسیدیم، در شار شی داخل شدیم. دیگه دوستایی که این ویدیو رو مینگرنه، اگر کس از اینجا خاطره داشت دیگه، ای شمو و ای شار قم، ولی دم دور بر سرک شی کل شی گل چنبلیه. اینا یک لحظه بعد کم که تاریک شد، خیلی یک بوی خوش شاید بیده، ولی همینجی عجب کم کم بویشم مایه. دیگه شار ایران هم صاف شاره، بعضی جایش، خصوصا همی تهران چی نه، یعنی طرفای کرج و این قم که ما داخل شدم، اینا خوب بسیار عالی و خوب شی معلوم میده. دیگه بعدا پیش برم که چی جوری هسته. واقعا همی شار ایران هم بعضی جایش سرکایش خیلی خوب شه و دور بر سرکا خیلی گلا کاشته، خوب شی معلوم میده. یعنی که ما سیل کردم، بعضی جایش از سرکای استرالیا که کمی نداره و دور بر سرکا که درختا و گله ها رو کاشته، از اونجا که دم بهتره. دمش گرم، واقعا زحمت کشیده بله امی کشور و یا ملک خود. دیگه ما هم رسیدیم در شار قم آقا، بریم زیارت بی بی معصومه. دیگه ویدیو از مو تا آخر بیننده باشین. شاید که از اونجا از داخل حرم ویدیو کردن نیله، همزو دور شاید ما بگیرم، اگر اشت خو می‌گیرم، نه اشت دیگه قد موبایل اگر اشت می‌گیرم. برم داخل که چی میشه. ویدیو از مو تا آخر بیننده باشین. فقط کافیه که ویدیو از مو لایک و چینل سبسکرایب کنین. د جگر شیم نفس. آقا رضا، خودت دفعه اول قم آمدی یا قبلا هم آمده بودی؟ آقای سرور عزیز، ما بار چهارم پنجم که اومدیم. این سری که با شما اومدیم خیلی خوش گذشته اتفاقا برای ما. خیلی همسفری خوب و عالی داشتیم. عجب. تا هنوز گرمم نشده قم، فکر می‌کنی یه خورده گرمتره یا نه؟ نه، تا هنوز که گرم نشده، هوا خوبه، ولیکن گرمتر از این میشه. هوای خوب درجه گرمایش به این قدر می‌رسه که یعنی نیاز نیست وقتی تخم مرغ می‌خواد بپزه تو مایتابه روغن بریزه، تو آفتاب بذاره، تخم مرغ که بریزه میگه میپزه دیگه. وای. گرماش اینقدر تنده. وای که اینطور. یعنی که این وقت که ما اینجا آمدم موسمش عالیه دیگه. آره، الان که شما اومدین خیلی هوا و تاب و هواشون خیلی عالیه. عجب. عالیه. خب دوستا، ای ما و ای آقا رضا که موتروان است دیگه، بیننده باشین. ما هم رسیدم در پیش حرم بی بی معصومه در منطقه قم. معلوم نیه که اینجا ما ویدیو می‌گیرم، اینجا کس مزاحمت منه نمنه، فی الحال من خبر ندارم چندانی. آقا رضا، اینجا اگر ایتر ما ویدیو می‌گیرم کسی مشکل برش نداره؟ ما خود دیدم یوتیوبر زیاد که از اینجا ویدیو گرفته، نه؟ آره. نظر تو چیه؟ نه، مشکل خاصی نداره. از داخل خود حرم احتمال داره، از جای زیارتگاه که زیارت مانه زیره، از اونجا نمی‌ذاره ویدیو بگیره نگهبان حرم. بیرون از حرم، داخل حیاط مشکلی نداره بخوای ویدیو بگیری. آقا رضا، من مشهدم رفتم، وقتی که می‌رسیم نزدیک زیارتگاه، چرا آدم خورده غمگین میشه؟ اینجوری ایتا بگی یه خورده سردرگم، ایتر یک رقم دل آدم غریب میشه. ای فقط ای سوال ما دارم یا خودت هم داری؟ نه آقای سرور صاحب، یه چیزی هسته که همه همچین حس داره. خب اونجا که میریم مثلا تو بالاخره با اون زیارتگاه، با اون زیارت شخص که موری عقیده داری، درسته؟ وقتی به یاد از او، به خاطر از او میای زیارت، یه عقیده داری، بعد اونجا میری دیگه یک خورده آدم چی میشه. ما وقتی که مشهدم رفتم، یه خورده ایتا شد که بگه ایتا گریان گرفته بود مره، ایتا دیق و دلتنگ شده بودم. نه، بس می‌دیدم بعضی کسا ایتر فریاد می‌کرد، بعضی کسا خیلی گریان می‌کرد اونجی. بس آدم ایتر چی میشه، ایتر غمگین میشه. ما خیلی غمگین شده بودم. ما فکر می‌کردم فقط ما خودی من همیترم، ولی بعضی کسای دیگر هم می‌دیدم ایتر اشکایش می‌رفت. نه، اونجا کس آدم میره با کل امید، بالاخره امام رضا یه شخص بزرگیه، اصلا با کل امید موره ازش درخواست مونه. هر مثلا بعضیا شفا ازش می‌خوایه، بعضیا مثلا یک مشکلات های تو کارشون گیری داره، ازش درخواست مونه که این گیریش باز بشه. فقط تا که می‌تونه مثلا دعا بر اینه که مثلا کمکش کنه. من فکر می‌کنم که از این پیش که بریم، شاید این وسایل کمره و دیگه و دیگه را این شاید اینجا یک جایی داشته باشه که جمع کنه، نه؟ بله. دن از هر جایش که ما امکاناتش بود ما ویدیو می‌گیرم، هر جایی که امکانش نبود ما شاید ویدیو گرفته نتونم. بیننده دوستا، امروز ما آمدم در زیارت بی‌بی معصومه در منطقه قم. دیگه اینجا ما مینگرم وطندارا، زیادتر افغانی های عزیز ما مینگرم درو که از زیارتگاه برمش. کاکای سلام علیکم، منده نشی، خوبی، جوری، بخیری؟ زیارت ها قبول باشه انشالله. قبول حق باشد. زیارت هم دادی؟ زیارت هم دادی؟ نه، نه. زیارت؟ آره. خب. خبرنگاری؟ آره، آره. چطور، زیارت های قبول باشه کاکا؟ قبول حق باشد. تو خودت از کجا آمده اینجا زیارت؟ ما خودم از تهران میم. تهران؟ آره. ای اصفهان، ای قم چرا اینجوری گرمه؟ من از جای دیگه میدم خیلی احساس می‌کنم که گرم است. اینجی خب وسط چیز گرمه دیگه. گرمه. نیست، گرمه. زیارت کردی، شلوغ بود؟ آره، خیلی شلوغ بود. بله. قبول باشه. قبول حق. چی حاجت خواستی خودت؟ از خدا حاجت، خدا مغفرت گناه ما رو ببخشه، برای خدا مغفرت ما رو با خیر کنه، خدا مملکت ما رو با این یک حاجت خواستی که افغانستان خدا آرام کنه دیگه. آرام کنه، خدا دشمنان میده اینا رو سرنگون کنه دیگه. دمت گرم کاکا، جور باش. قربان، دست درد نکنه. سلام. خیری. منده نشی. بخیر هستی؟ جان تو جور؟ بخیر. هستی؟ احوال تو؟ شناختی؟ خوبه؟ آره، ما ویدیوهای تو هر روز از ملبورن راست راه داریم. زیارت هم ده؟ آه خدا. خوب هستی؟ زیارت قبول باشه. قبول حق باشه، شما هم همچنین. زیارت کردی یا نه؟ آه، زیارت کردیم. خب تو ویدیو مر بر اول در کجا، کدام مینا، کدام ویدیو مر دیده؟ من در ادلاید هستم. آه، خودی در ادلاید میشی؟ آره. زیارت هم ده دیگه؟ آره، زیارت. خب، مثل مایل دیگه. خب، چی حاجت خواستی زیارت؟ والا حاجت ها زیاده که یعنی که افغانستان آرامی شوه، ما در یک صلح آرامش زندگی کنی، از مهاجرت بر شوی دیگه، همه مسافرها همیشه سالم باشه و بدون دغدغه زندگی و آرامش زندگی کنم، همین. گفته ایرانیا که حاجتتون عالی بوده. دست درد نکنه آقای سروری. خودت هم انت holiday آمده، مثل زیارت هم کنی، یک تفریح میشنه. آره، خودم holiday آمدیم دیگه، دیدن فامیل خو آمدیم و زیارت آمدیم. holiday هم میشه، زیارت هم میشه، سیاحت هم میشه، همه چی. ای کاش ما و تو یک روز در زیارت مولا علی در مزار شریف رفته می‌تونستیم. انشالله، به امید خدا یک روزی موری انشالله. انشالله. خوشحال شدم که تو را دیدم که یک گفته ایرانیا که همشاری ما شار ادلاید اینجا دیدم، بسیار خوشحال شدم. تشکر، تشکر، زنده باشه آقای سروری. دیگه زیارتایت هم قبول باشه انشالله. قبول حق باشه، شما هم همچنین. امیدوارم که خوش باشی. گفته از مردم که همیتر صحیح و سالم امرای فامیل عزیز برگردی در شار زیبای ادلاید. انشالله، به امید خدا همچنین. آره. خدا نگهدار. موفق باشه. یا علی. یا علی. همشیره گل، خدا حافظ. خدا حافظ. ای وای قوما، چی احوالی؟ جور بخیر. جان جور بخیر، صحت خوب است. بیا اینجا شو. او بچه، تو مر شناختی؟ کی ما؟ تو سروری. سروری. سروری، یادم رفته. از جاغوری؟ نه، ما از جاغوری نیستم. از کجایی؟ از دایکندی هستم. دایکندی از کجا؟ از نیلی، چرسپو، خدیر، کجا؟ من شهرستان هستم. شهرستان، خو خو خو. امی چرسپو هم ده شهرستانه؟ نه، نیست. اینجا زیارت هم بدی؟ قبول باشه. همچنین از شما را. چی خواستی امی زیارت که تو اینجا آمدی؟ امی کلانترین آرزویت که بود یا حاجاتی که داشتی سه بود؟ همی که همه را جان جوری بیته و همی وطنی ما آباد شه، بریم هم از اینجا پس ده وطن خود. همی را ما می‌خواستم همی پیش همی زیارت. امی دوری از وطن خیلی سخت آزار نمیده آدم را؟ خیلی. اگرچه تو عمرت هم کم، تو در وطن چیکار، ولی با وجود از او امی حس وطن دوستی یا امی که تو مهاجر هستی یا مسافر هستی اینجا، تو ره خیلی سخت آزار میده، نه؟ خیلی. اینجا امرای فامیلی؟ امرای فامیل هم هستم، بازم سخت است. هرچی باشه وطن دیگه است. وطن اینجی وطن خودی ما نمیشه. هرچی باشه افغانستان یک چیز دیگه است، وطن یک چیز دیگه است. پاره تن است وطن. اگه امی در وطن جنگ نباشه، امتو آرام باشه، تو را اینجی روزی خیلی پولم بیده شاید نشی. نه، نمیشنم، میرم. هم از اینجا میرم. در وطن سه کار می‌کردی تو؟ در وطن کار که نمی‌کردم، کار خاصی. ما فقط مکتب می‌خواندی؟ مکتب می‌خواندم. مکتب صنف چند خوانده؟ والله صنف خط که نخواندم دیگه، آمدم طرف ایران دیگه اینجا. اینجا یگان کار مار می‌کنی؟ طرف کار رفتیم دیگه اینجا. سه می‌کنی کارا؟ اینجا کارخانه دمپایی است، کفش است. کار شاقه است یعنی؟ خوب است دیگه، خوب است، بد نیست. اگر نه، یه وقت تو باید دانشگاه و مکتب و این کارا رو می‌کردی، ولی وطن که خراب شد خو اینتر ما بی سواد ماندیم. تو بیادر تعلیم دن نصفه یله کدی رفتی، نی؟ دیگه از بی وطنی است دیگه، از بی پیسگی است. برای وطن همینجا یک چیزی گفتنی داری؟ دمی پیش امزی حرم بی بی معصومه، خدا کنه امی وطن ما همیتو یک معجزه شوه که همیتو آرام آرامی، امی کس ده کس کار نداشته باشه، شو روز هر جای بریم. نه، ما همیشه دعا می‌کنم همی وطن ما آباد شه، بریم هم از اینجی، همه تو بیای در وطن برگرده، همی وطن آباد کنیم دیگه. چطوری تو استایل دایکندی والا مثل وطنی زده، ایره ایرانیا باز آزار نمیده؟ نه، آزار نمیده. هیچ کاری نداره. هیچ کار نمیده. مرا خیلی خوش آمد امی تور که دیدم، تو مر شناختی، امی استایل دمی کالای خیلی خوش آمد. یعنی دمت گرم، بیرق بالا. جور باش. جور باش. جان. یک چند وقت میشه دیگه، خو آمدیم، همین چند 2 سال، 3 سال میشه ایران آمدیم. آمدیم، خو یک روز شوق کردیم دیگه، هرچی نباشه وطن، دور از وطن هستیم، دور از خاک هستیم دیگه. و امروز شوق کردیم، گفتیم یک دل خود تازه کنم. گفتیم یک لباس وطنکی هم خو بپوشیم، چی رقم میشه. وقتی خودت ای لباس دمی تیپ دمی پتوی چی که راه موری اینجا، بس کدام کس مزاحمت خو نمی‌کنه؟ نه، خو بعضیا بازم تو گپ می‌زنه این طرف طرف، باز بعضی های دیگه نه، اون تو مزاحمتی بیشتر نداره دیگه. اون تو زیاد مزاحمت نمی‌کنه دیگه. خب بعضی نوش حسود است، باز بد می‌بره میگه. آره، میگه که والله خو یک ذره میگه اوضاع خراب است، باز سعی خود می‌کنه، گپ خود می‌زنه، باز مو دیگه هم تو در غصهش نیشیم دیگه، مقصد میپوشیم دیگه، میگردیم دیوانه‌وار. ما همی فکر می‌کنیم خودی دم دیوانه های جنرال شفیع دیوانه هستی. او والله خو فعلا همو رقم است، در یاد همزو افتادیم دیگه. چرا که ما نام خدا امی ای تیپ و چی ره که دیدیم، ما گفتم از طرفدارای همزو استی. بله بله، زیاد دنبال می‌کنم، زیاد عکسای خود بالا می‌کنم قدشا، زیاد، خیلی زیاد. جنرال شفیع چقدر دوست داری خودت؟ والا خیلی زیاد دوست داریم دیگه، خو از اون آره دیگه، نمیشه دیگه. فکر می‌کنم کاکا روان است. کی؟ اینا همراه شما؟ نه نه نه، اونا نیست، فقط مو دوتا هستیم. خب. خیلی زیاد دوست داریم دیگه، خیلی ما رهبری ما هرچی نباشد. بله. خیلی یک آدم بزرگ بود، یک آدم توانمند بود، همه کارا می‌شد دیگه، همه کارم تونست دیگه. مو خو هیچ کی دیگه نمی‌تونیم، هیچ کارم از روی ما نمیاد. بله. خو یک رایش ادامه میدیم دیگه. رایش باید ادامه بدیم. مو شما دیگه خو باید ادامه بدیم. بله. دوری از وطن تو رو چقدر آزار میته اینجی؟ والا خو خیلی زیاد آزار میته، زیاد. باز دیگه اینم یک روز هم تو خوب هستیم، یک روز بد هستیم. هم تو یاد وطن میم خیلی، مگم دل ما یک دفعه خوش میشه. باز اینجا میم حس غربت داریم دیگه. منتها اینجا آدم هر قدر خوش باشه، هر پول باشه، لیکن امو خود یک رقم بیگانه حس می‌کنه آدم اینجا. بله، این گپ شما درست است. خیلی بیگانه هستیم اینجا، اصلا هیچ دیگه. هر چقدر رفیق داشته باشی، فامیل داشته باشی، باز نمیشه. وطن وطن است، کشور غریب غریب است دیگه. به خدا ما این یگان 10-15 روز میشم دیم بگی ما رو در قفس انداخته اینجا، هیچ خوشم نمیاد. هیچ خوشم، بله، همو تو مثل که در قفس هستی، در زندان هستی، همو رقم هر چی بگردی، هر چی داشته باشی. خب ما خودم هم یک چیزی دارم، خو یک در حساب یک پاسپورت دارم، منمو هر رقم لباس میپوشم، هر جا رفتم می‌تونم، در کل جایش هم گشتم، اما نه، باز دلم همون تو غریب است، باز در وطن نمی‌رسه. او این سوالی که در وطن داره، غروری که آدم در وطن داره، در کشوری مردم، در هر جایی که باشی، او غرور دیگه غرورت میشکنه. میشکنه کاملا. پایین میشه هر کجا باشی. بله، جانم است. اینمی تو قلندری بیدرنگان، اینمی رقم مثل جنرال صاحب شفیع واری. جانم است، جانم است، جانم است، قربانت، خدا یارت لالا، خدا حافظ، خدا، خوشحال شدم. خدا حافظ، خدا حافظ. دوستا، اینجا آدم بعضی وطندارا رو مینگرنه، واقعا یک رقم چی مونه آدم، یک رقم غرور پیدا نه اینجا، به خاطر که بعضی بچه‌ها رو تونی اونمو تیپ جنرال صاحب شفیع رو زده راه مره، خوشحال میشم. یعنی ما ایتر بچه‌ها رو که مینگرنم زیاد خوشحال میشم دیگه. این در ایران وری جای به او تیپ و به او استایل، یعنی فکر کو که دمی خود بامیان راه مریم، گپی ساده نیه. امی بچه‌ها را بیرقش بالا باشه. جانم است. چی حال داری حاجی؟ سلام سلام، خوبی؟ خسته نباشی. قربان، سلام. تو بچه کجایی؟ همه چی دایکندی. دایکندی، کدام جای دایکندی هستی؟ میرامور. میرامور. خب. دایکندی را چقدر دوریش را حس می‌کنی اینجی؟ والله دوریشو خیلی حس می‌کنم. من 7 سال اومدم ایران، ولی خب برای کارگری سخته. خب یه چیز هست، مثلا خدا کنه این کشور ما درست بشه، بعد آرامش باشه به هممون، خوبه دیگه. اگر کشور درست شنه، می‌خوای پس بری اونجا؟ بله، صد. در میرامور؟ هممون اینو می‌خوایم دیگه. اینو مثلا من می‌خوام، یکی دیگه، هممون می‌خوایم، انشالله که درست بشه. کسی داری در میرامور که تو رو خیلی دوست داشته باشه؟ چرا، مادرم، پدرم، فامیلام همه. مادر پدر خو هر وقت آدم رو توته جگرش دوست داره. از اون خارج دیگه؟ چرا، زیاد دارم، آره. جان هستی. قربانت. سلام کاکا، چی حال داری؟ خوبی جان، تو جور بخیر؟ خودت بچه کجایی؟ خودم بچه غزنی. غزنی، ولایت جاغوری دیگه؟ نه، ولایت ناور. ناور، آها، خودت ناور هستی. بله، ناور. ناور جایی است که خیلی سرد، برف، علف. بله. امروز در زیارت هم زده، اینجا چی خواستی؟ والله هیچ دیگه، تازه آمادیم که بریم زیارت. آره، تعطیل بودیم دیگه، با دوستا و رفیقا رفته پارک دیگه. ما که شما رو دیدیم، گفتیم بریم قشنگ. اینجا کس چی، خودت یک کارگری می‌کنی، نه؟ بله، ما کار میدیم. دوری فامیل، دوری وطن خیلی آزار میده؟ 100 درصد، 100 درصد. در خواب پیچلک میشینی دیگه؟ در خواب بیداری پیچلک میشینی. بله، 100 درصد. دعا می‌کنم که وطن خوب شه، که کل ما شما زیر یک چتر زندگی کنیم، یک حکومتی باشه که این رقم نباشه که یک حاصل یک نفر باید در یک شو کوچیا پامال کنه. بله. یعنی کل در یک چشم ببینه، برای ما فرق نمینه او هر کسی باشه، هزاره باشه، پشتون باشه، تاجیک باشه، ایماق، ترکمن، پشه‌ای باشه، ولی اینمی عدالت داشته باشه که اینمی یک گله را آورده بله یک زمین یک آدم، بله یک گندم یک آدم ایلا نکنه. بله، 100 درصد، 100 درصد. جگرم هستی؟ همچنان. قربانت، لطف کردی دیگه. چرا نه، چرا نه؟ اینو در یوتیوب می اگر سی کنی، خب؟ چرا، چرا؟ اتفاقا که ما زیادم دنبال کننده تیم. در چیزای تره، شعرهای تره هم خوب میشنوم. علاقمند است. یعنی خودت مر شناخته بودی دیگه؟ آره، سرسخت علاقمند. خودت شناخته بودی، در کوچه حسن چپ زده. حسن چپ. اگر یک دونه شعر بلده از ما بگی، خیلی خوش میشه. شعرهای تو دایم شنیدم. شاعر میگه که ز عشق تو روانم سون ایران. بله. ولی چشم پرآب و قلب بریان. بله. به مشهد رفته و افغان کنم من به پیش روضه شاه خراسان. بله. اونجا افغان کنم، خاک بر سر خو بریزم که آی وای، افغانستان آرام شه که ما و تو بریم اونجا زندگی بتونیم، حتی اگر گندم بکاریم او رو یک شبه گله کوچی نخوره، بتونیم که اونجا زندگی کنیم، یک حکومتی باشه که ما را بمانه که نفس کشیم. بله، بله. اونجا آدم افغان کنه که اینجوری شه. جانم هستی، قربان تو، قربان تو. دوستا، امروز زیادتر بچای دایکندی و بچای ناور را ما در قم می‌بینم. خودت هم از ناور هستی و بر ما هم شناختی اینجا؟ بله، بله، ما داریم ویدیوهای تو رو دنبال مونم. ما بچه غزنی هستم، باز اینجا دیدم، خیلی خوشحالم واقعا، از نزدیک ما دیدم. که اینجا وطندارا، دوستا رو دیدم، خیلی خوشحال شدم. از ویدیوهای از ما از چیش خوشت میاد که ما امو رقم ادامه بدیم؟ یعنی کدامش؟ شعرش، اجرایش، چیش؟ اجراش که عالیه، واقعا حرف نداره. ما خب زیادتر جاهایی که میری زیاد طرفدارشم. با کسایی که مصاحبه می‌کنی خوبه، همش خوبه، واقعا در کل خوبه. و امروز خودت هم شکار کمره شدی، اینجا مصاحبه شدی. بله. خیلی خوب، واقعا خوشحالم. چند دیر میشه ایران هستی؟ تقریبا 2 سال. 2 سال. در این 2 سال چقدر حس دوری کردی از وطن؟ دلتنگ شدی چقدر؟ آره، آره، خیلی. دلتنگ شدی نه؟ آره، معلومه، 100%. همونایی که مهاجر همش دلتنگ وطنشه واقعا. اونایی که مهاجر اینجا، آدم که فکر نیت گرفته بگه دچار استرس و افسردگی است. آره، درسته. همه از اونایی که ما می‌بینم، قدشون صحبت می‌کنم، کلا استرس دارن، افسرده است، گرفته است یه جوری، همشون واقعا. یعنی ایران در واقعیت که ما امی روز اول آمدم در میدان هوایی تا شدم، یک کار شد که نه، وجود مرا گرفت بسته کرد، امی طرح گرفتگی است. همو حس همه همین مهاجرا که اینجا هست، همو حسو داره. واقعا اینجوری. دعا کنیم ما و تو که وطن آزاد شین، همونجا سمت قلندری زندگی کنیم. امیدواریم، امیدواریم. جور باشی. زنده باشی، سلامت باشی. کاکای خان، لطف کردی، لطف کردی. جانم هستین، قربان تو. یک عکس کاکای رو بگیر. اوکې ګرانو کتونکو، نن زه په قم کې یم. دلته زموږ وطنداران له پېښور څخه، تاسو له پېښور یاست، له افغانستان؟ پاړاچنار. پاړاچنار. دلته زموږ کلیوالې، زموږ دوستان، زموږ وطندارانو له پاړاچنار څخه ایران کې ما له دې سره څه وایګه، ملاقات ورته وشو. ډېره زما زړه خوشحال شو چې دلته وطنداران ما ولیدل. ځوانه، دلته دا ژوند، زندگی څنګه تیریږي؟ دا مسافري ډېره خواري ده یا نه؟ بس مسافري خو ده سخته، خو ځنه مجبورۍ داسې شي چې بیا خونې نه روتل ضروري شي سړي ته، پوه شول. بس سخته خو ده، خو اوس تیرو به وشه. کلي ته څه سوچ کوي، هغه حالاتو ته څه سوچ کوي، بیا سړي زړه کې نه تنګیږي، پوه شول. نور بس اندا حالات دي، مسافرۍ ده سخته، خو بس اندا مجبورۍ ده، مجبورۍ نه راوتي یو. دلته تاسو اسټوډنټ یاست یا کار کوئ؟ مو دلته کار کوو. دا خلک چې د وطن لرې ده، د مور پلار زیات یادېږي یا کلی زیات یادېږي؟ دا ظاهره خبره ده چې مور و پلار یادېږي، خونې والا یادېږي، پوه شولې، کلی یادېږي، ویلې نه. خو بس کلي حالات چې یاد کو، پاکستان حالات خاصې ټولو ته پاتې دی. او کلي حالات چې یاد کو، بیا زړه مو نه تنګېږي وش. بیا ګرده یادېږي نه؟ جانانه، دلته دا مسافري چې دی، تا ته دا ډېر آزار ورکوي نه؟ نه، ولی؟ خوشحال یې دلې؟ خوشحال یم. څه وایې؟ بس زه خوشحال یم. دا کور والا، کلي والا نه یادېږي؟ نه یادېږي بس. ولې تا هېر کړی دی هغه ته؟ بس دا مو هېر کړی دی چې بس مسافرۍ کې لوړ شي، بیا چې کور والا اژدایې بیا ژوړي سړی. د کور والا څخه تا جګړه کړې دی؟ څه کیسې دی چې داسې ناراض ناراض معلومېږي؟ دا شی د کور ولا شه، بس نشم تله پړه چینی. بیا نه ځې کور ته؟ ولې؟ بس دلته. دا ته رښتیا وایې؟ رښتیا یم. هغه د وجه څه شی دی، ولې نه ځې؟ بس نه ځم، خونې کې مې لږ جنګ کړی دی ځکه. هغه له تا سره ښه نه تېرېږي؟ نه کوي. څوک څوک دي ستا په هغه کلي کې، کور کې؟ کور کې مې یوه مور دی، یو مې پلار دی، دوه مې وړونه دي. هغه خو بیا ستا انتظار کې دی چې تا راسه ما تا ته. بس هغه ته خو له هغه بچی یې. هغه هیڅ بس ما راسه نور داسې. زه دعا کوم چې ستا په زړه کې یو داسې مهر محبت راشه چې تا بیرته ورسې. صحیح ده. نو جانانه، تا دلته څه کارونه کوې؟ د څه سټایل، پاکستاني سټایل هم لګولی دی. زه هغه کې یم، کارخانو کې، د چپلو کارخانو کې کار کوم، چپل جوړوم. ښه. ښه تېرېږي؟ ښه تېرېږي، شکر الحمدلله. کور والا یادېږي؟ یار، کور والا یادېږي، ولې نه یادېږي؟ خو بس څه وکړو، غریبانه ده، مجبوري ده او پاکستان کې داسې حالات خراب دي، مهنګۍ زیات ده، همدې وجې نه. ولا دلته خو کار ډېر ښه نه دی نه؟ ښه دی، پاکستان نه ښه دی، پاکستان نه گزاره کوي. په ورځ خو دلته خلک څو کاره، 1 میلیون کار کولی شي؟ نه، 1 میلیون خو نه دی، 2 لک، 2.5 لک روپیې ورځ ده. هغه خو بیا په کلدار خو لږ کېږي نو. څنګه؟ په کلدار خو دا 500 کلدار کېږي، 10,000، 2,000 کېږي؟ 1500 پر جوړېږي پاکستاني. ها، 1500 په ورځ کې جوړې. 1500 جوړېږي پاکستاني. دلته خو بیا انډوالي دی، هغه تېرېږي ګرده. یو خو ډوډۍ خوري، یو چای. یاره، هر څه کېږي، ورسره گزاره کېږي، یعنی 40,000 پاکستاني جوړېږي، نو 40,000 کې 5-6,000 خرچه کېږي، نوره بچت وي 30-35,000. 30-35,000 آلریډي بچت وي. ښه، زه ډېر خوشحاله یم چې تاسو دلته مو ته ملاو شئ نن. نو د خپل کار پیسې بچت کړئ، ورسئ انشاءالله، هلته یو کوزده موزده وکړئ، واده وکړئ. څنګه؟ انشاءالله. کوزده دې کړی دی؟ نه، کوزده مو نه دی کړی. بیا انشاءالله ورسه، پیسې جوړ کړه، ورسه کوزده موزده وکړه. انشاءالله، انشاءالله. نو ډېره مننه. مننه. جانانه، قربان دې شم. خدا.